de faire une présentation de compte, il s'agit de faire une des trois présentations. Lesquelles ces deux les trois présentations? Akom trafiha, fama le terme compte et puis fitrasé thani. Même chose, il y a le terme compte et pour, si vous voulez, le troisième tracé, منين قاعدة نقرأ نعاود ونقول بالنسبة لي جاوتوا فما فيشي ديجا بعثتو il se compose de trois typologies de trois tableaux فما pour le troisième tracé même le terme compte quel est leur intitulé l'ouléni est nommé compte à colonne mariée علاش mariée le plus essentiel pour la comptabilité c'est le fait de calculer c'est le fait de compter finalement c'est le côté financier c'est le côté monétaire où il est intitulé ou où il est instauré oui بالضبط وقت اللي on met un montant il y a le montant باش يطلع il y a le montant باش يهبط si il va augmenter on en parle du débit si il va être diminué c'est sûr qu'on est en train de parler de la partie crédit اغزر في لي تابلو الكل شنو فهم encore un compte à colonne mariée avec solde, le terme le plus intéressant, c'est débit et crédit. Fil colonne séparée, le troisième tracé, encore un débit ou un crédit. On va d'une manière plus expliquer, si vous voulez. Donc, nous chauffons avec le calcul, avec l'exercice 3 ou l'exercice 4. شنو عندنا خلينا نزيد نفسر لكم اكثر الفيشيه دو كوا كومبوستيل اذا كان نشوف انا يقول لي ليكزيرسيس مثلا بريزونتي لو كونت كيس ا كولون ماريي هذا سي تان تيتولي دان بروميير كونت اسمه هكا ا كولون ماريي علاش نقولوا له كولون ماريي خاطر اوزر انت الكولون نتاع الديبي اللي تاسوسيي على كولون دو كريدي عندنا النوع الاولاني اللي هو ا كولون ماريي D'accord. Maintenant, on a automatiquement suite les opérations. بالنسبة l'exercice 3 ou 4, quand tu vois, dis-moi le commencement, le style, tu as l'exercice, le compte, toujours le commencement avec la date. L'opération, maintenant, je te demande de me faire ma date. C'est pour ça que la date, tu as fait la colonne l'oulénaïa. Et puis, à quel contenu, maintenant, je vais faire la nature de l'opération y bna y machrina y fama règlement y fama paiement y fama ay haja tahbouha ntouma fil selon les opérations hadi kanabrou aliha avec le terme libellé donc chnou houa libellé c'est la nature de l'opération مثلا achat de marchandises مثلا kayn bna vente de marchandises مثلا règlement du fournisseur مثلا paiement de la facture مثلا nta chkoun facture de monsieur X flen el foulani donc الحاجه اللي عملناها هي اللي نعبروا عليها بس كون appel libellé alors qu'est-ce qui reste dans l'opération concernant اي opération موجوده نقصنا كل partie montant. Il y a même le montant les attaques à l'opération. On va le mettre dans la partie débit ou bien on va le mettre dans la partie crédit. Mais هذا بالنسبة للنوع الأولاني. Donc concernant le deuxième type, si vous voulez, عندنا compte à colonne mariée qui m'a شوفنا علاش marié suite le débit ou le crédit qui sont associés ou qui sont l'un auprès de l'autre qui kiffe. Même chose, هكم تراو نفس الكلاسيفيكاسيون سي فو فولي دي كولون دات ليبيلي ديبي كريدي فما حاجة حويجة صغيرة تزادت هي كلمة سولد on va la voir في وسط ليكزيرسيس دونك ليكزيرسيس جو بونس 3 داكور جو باس ديريكتومون للتراسي 3 اللي هو شنو كونت ا كولون سيباري قلنا les termes les plus basiques, les termes les plus essentiels بالنسبة للنوعية هذه متاع الاكزرسيس هما شنو le terme débit et le terme crédit. Débit وقت اللي les opérations اللي يخصوه نلقاو فيهم les montants متاع débit ils sont en train d'augmenter et par la suite il y a crédit quand les opérations concernant la nature si vous voulez des montants ou la valeur des montants est en train de diminuer. Donc, هذم هما الثلاثة أنواع متاع les comptes اللي موجودين. D'accord? معنى عندنا compte, caisse, si vous voulez, à colonne mariée. Compte à colonne mariée avec solde. Et compte à colonne séparée.
ديما مارية وإلا سيباري سويت للبوزيسيون تاع الديبي وإلا الكريدي. دونك هذو هما لي تروا تراسي. ديما فما دي باز اللي كي نو سوشون جامي، اللي هي الدات، اللي هي الليبلي، اللي هي الديبي، واللي هي الكريدي. بالنسبه للسولد، الكولون الاخرانيه اللي راو فيها في الدوزيام تراسي، ما تجي كان معاك تبدا فما نوميناسيون اسمها كونت ا كولون ماريي. شفتوا الكونت ا كولون سيباري ما تجيش معاه كلمه سولد والا الكولون سولد. اوكي، دونك ما عندناش دوتر تراسي سوف سي تروا تيب. داكور؟ وي نو وزيت. Oui, madame. D'accord. Oui, madame. Alors, je passe directement à l'exercice 3. Donc, un peu votre attention. Comme déjà la correction, la correction, si vous voulez, de l'exercice 3, série 1. Je n'en prie pas. Et j'ai choisi de travailler, مثلاً, l'exercice 3 avec compte à colonne marié avec solde. Et je m'y étardais avec le compte marié, tout simplement. دونك والا نخدموه بالسيباري. اذا كان نخدموه بالماريي والا سيباري، راهو لي دو ميثود ايل فون نو دوني لو ميم ريزولتا، ما فماش حتى صعب ولا حتى كومبليكاسيون. داكور؟ دونك معناها سوا لون دي دو ميثود ولا دي تروا ميثود، راهي في الاخر باش تهزنا لنفس النتيجه. الوغ اذا كان احنا ناخذوا ليكزيرسيس 3 اي جو في لو ليير دوسمون، شنو نلقى؟ انريجستري دون لو كونت كيس، هاكا ديجا تراو في التيتر كونت كيس ا كولون ماريي افيك سولت. Les opérations suivantes effectuées par monsieur Youssef. C'est qui monsieur Youssef? C'est un commerçant. Un extrait, si vous voulez, dima, n'akhdmou bel les extraits. Extrait nta un ensemble des opérations. Opération le 20 février, 21 février, 22 février jusqu'à la fin. Chno à la fin, li hiya le dernier jour si vous voulez du mois de février 28/2. D'accord? Ben, باش نبدا بشويه باش نفسر لكم. Déjà, هاكم تراو التراسي. كيف ما اللي شفناه في البارتي، هذيك البارتي اللي فيها لي ديفيرونت بريزونطاسيون دي كونت، خذيتها من الكور من عندكم انتوما، من الكور اللي في شابيتر 1. داكوغ، حبيت نحطها وحدها باش تسهل علينا باش نخدمو، ما نقعدوش اون ديفيل لو شابيتر بكامل حتى نخلطو للبارتي نتاع لي تابلو. بغيف، هاني عملت التراسي كيما اللي ريناه في البارتي اللي وريتها لكم نتاع الكور. كولون ريزيرفي بور دات، كولون ريزيرفي بور ليبيلي، كولون ريزيرفي بور ديبي، اي كولون ريزيرفي بور كريدي. اذا كان طلب مني ليكزيرسيس شنخدم ماريي افيك سولد، نزيد لا كولون سولد. اذا كان ما قال لي ترافايي ليكزيرسيس ا كولون ماريي، هنا من غير ما نمشي ونزيد لا كولون سولد. داكور؟ دونك سيبوزون كو لا كيستيون ايتي بريزونتي لو كونت كيس ا كولون ماريي افيك سولد، وقتها نزيد لا كولون dernière اللي تعرف فيها اللي هي سولت. اذا كان الاكزرسيس قال لي ترافايي لو كونت كيس ا كولون ماريي، هنا من غير ما نزيد لا ديرنيير كولون اللي هي كولون سولت، من غير ما نزيدها. داكور؟ بهذه حاجه. دايور لا كيستيون جي باش يحددها لك، يقول لك اي نوع من لي تروا تيبولوجي دي بريزونطاسيون دي كونت كيس اللي حكينا عليهم، والا يقول لك او شوا. يقول لك أشوا أنت تخدم avec l'une des méthodes اللي تلقى فيها روحك تنجمها وسهلة. داكور؟ برغم هما كلهم سهلين ما فيهم حتى شيء. إذا كنا ندخل في الإكزرسيس، الأوبيراسيون 1 اللي هي داتي 20 فيفريي، إش قال لنا؟ ما نجموش نبداو الخدمة تاعنا في النوع هذا متاع الإكزرسيس sans avoir un montant de base. شنو هو المونتون دو باز؟ هاكا تجيني الجملة سي فو فولي sous cette structure. إش يقول لي؟ Les espèces en caisse se montent à. Je m'en ai à les espèces. Fahimna les espèces automatiquement راهو يحكي لي على كلمه كيس. Ou d'ailleurs انا في صلب الموضوع ذاك عليه هو قال لي présenter le compte caisse. D'accord? Les espèces en caisse se montent à. معناها اول عمليه ديما نلقاها في الاكزرسيس 3 ولا 4 ولا نوعيه من الاكزرسيس هذوما، ديما فما مونطون كبير سي فو فولي ان مونطون انيسيال اللي يبدا محطوط في وسط الكاسه. داكور؟ هذاك علاش ليبيلي الاولاني كي تبدا عندي جمله لي زيسبيس اون كاس، والا نرمي عيني للسيري ليكزيرسيس 4، شنو اول جمله دو ميم تتعاود؟ يقال لي لو مونطون دي زيسبيس اون كاس اي 2.
وإلا شقالي في التروى الإكزرسيس التروى لزيسبيس أنكيس سمونت أ فهمت معناها بأي طريقة الجملة الأولانية دي بلي الأولاني اللي تكون فيه السوم ديجا هكا ظاهرة اللي هي كبيرة داكوغ دونك اسمها فما ان تيرم تكنيك نعبروا عليه ديما في الليبلي الاولاني اللي يجي هو سول دو انوفو ان سول دو انوفو معناها شنو المونطون بازيك مونطون انيسيال اللي محطوط ديجا في الكيسه منه هو جو في روترونشي دي مونطون والا جو في اجوتي دي مونطون داكوغ معناها ديما نقولوا نعاود اول ليبلي موجود سولون ليكزرسيس من نوع هذايا اول ليبلي هو يكون سول دو انوفو داكوغ Je passe à l'exercice. Bien sûr, solde à nouveau. Manéha, mon temps, ma toute fille ouste l'kessa. Ma ombre mène je m'écoune crédité. D'accord? Ma houche nex. Mon temps, houa ma toute fille ouste l'kessa. Est ajouté à la caisse. D'accord? Bé. Et de quelle n'est-ce pas l'opération Thénia, le 21 février, je n'en pas. Acheter au comptant de marchandises. Bien sûr. Le motif, rahou l'exercice 3 ou à la 4. ماهوشي الموتيف نتاع ليكزيرسيس 1 ولا 2 معناها من غير ما نحاولوا نلوجوا لي زانتيتولي نتاع الكونت راهو ليكزيرسيس 1 و 2 يحكي على حاجه وليكزيرسيس 3 و 4 يحكيوا على حاجه اخرى مغايره معناها من غير ما تمشي وتلوج لي زانتيتولي سي فولي دي كونت راهو زيد بقات ملاحظه كان انا جو ديفيل هكا سي فولي اول كلمه نلقاها في لي زوبيراسيون معناها بعد دات شنو باش نلقى اشتي باي باي مره اخرى فونت باي باي دونك هنا كل ما نلقى فيرب الي كونجوغي ما عمري ما نحطو بالكونجوغيزون كيف ما عطاه لي ليبيلي شنو نعمل جو دو لو كونفيرتير ان نون قال لي اشتي نعملو الكونفيرت نتاعو اشا باي paiement, vendu, vente, versé, versement, donc réglé, règlement, et ainsi de suite. Dima avec des noms. Si vous utilisez des verbes conjugués, c'est très faux. D'accord ? Donc, quand vous êtes en train de voir dans la correction, l'opération Thénia datée 21 février, donc achat de marchandises. Houni, il y belé, men étudiant, l'étudiant, rahou ina jumiet badel choix. Maneha, mahouch ralet ken étudiant, il va noter juste achat de marchandises. Étudiant Echer, il va me noter achat au comptant de marchandises. Maneha, kima, il y a tatehelu l'opération. L'une des deux propositions, c'est très correct, d'accord? Le mot fit, nektbou, une phrase qui a un sens. Ma nektbouch, kelma ouqos. Mathalan, ma nektbouch, l'galet ka unik tiktib kelmet acha akahaw. L'galet ka unik tiktib paye-moi en barka. مثلاً أخزر أنتي من غير حتى ما ندخل في الديتاي معني أخزر أنتي قديم النوع متاع payment في الأوبراسيون متاع 22 فما payment متاع frais de transport الpayment متاع 23-2 فما payment pour impôt داكور دونك ديما نوضحوا شنيا اللي صار شنيا العملية اللي صارت العملية اللي صارت هي نعبروا عليها avec le terme si vous voulez libellé داكور دونك أول libellé toujours هو نقولوا له سولد نوفو نبداو نتبعوا par la suite بشويه بشويه les opérations اللي موجودين انا في الاوبيراسيون الثانيه اللي هي 22 فبراير اشا يا اما او كونتون دو مارشانديز او بيان اشا دو مارشانديز هو اذا كان une entreprise elle a acheté bien évidemment c'est un montant qui a été retranché et les bechions d'accord هذاك عليه حكيناه في الكريدي شنو هي حكايه الكولون نتاع السولد هذه bien sûr السولد في الأوبراسيون الأولانية ما ينجم يكون كان هو اللي محطوط في الديبي إذاك علاش محطوط هاكم تراو فيه 4467 alors que السولد 3900 منين جانا منين جا ما كل 4467 on a retranché عملنا soustraction تاعنا نتاع 567 بتبيع ما نقراش انا لي فيرغول راني داكور مي هاكم قاعدين تتبعوا إذاك علاش لقينا 3900 داكور معناها من 4467 كي نحينا 567 لقينا ان نوفو سولد داكور مونطون جديد بيان سور لوبيراسيون 22 اش قال لنا بايمون دو فري دو ترونسبور جو في روترونشي 89000 داكور
كاين عندي 3900 نحي منها 89000 قداش بقالي ان نوفو سول جو في افوار اللي هو 3811 داكور كيف كيف في 23/2 شعملت خلصت انكور عندي بايمون كل ما نخلص كل ما نشري سيت ان مونطون اسوستراير باش ينقص كل ما نقص باش نتحصل على سولد جديد في لوبيراسيون تاع 24/2 شفام اش قال لنا ترى فونت au comptant 1456 donc ma 3623 شنو باش نعمل باش نزيد المره هذه مش باش نقص باش نزيد خاطر بعت كل ما نبيع كل ما يتحط مونطون في الديبي تولي عندي 5080 داكور رجعنا للبيمون بيمون المره هذه تاع شنو بور ريباراسيون سي فو فولي دون لو ماغازان دونك باش نقص المونطون باش نتحصل على ان نوفو سولد فما دي ستوديون شي يعملوا يعاود كل مرة يمشي للسولد الأولاني اللي هو 4467 لا هو ديما أنت تبدأ عينك على السولد اللي معناها اللي باش تخدمه من جديد داكور السولد اللي تحصلت عليه دونك هو اللي يتنقص منه ويتزيد منه من غير ما ترجع للسولد الأولاني داكور بي. في الأوبيراسيون بتاع 24/2 شنو فما سيت اون فونت او كونتون مثلاً كي تبدأ مثلاً كي تبدأ الجملة فيها كلمة واحدة ولا كلمتين يلفو ميو كون لا نوت اون توتاليتي معناها مش نكتبو كين كلمة فونتا كهو داكور دونك ماذا بينا أكثر كلمة اللي تعطينا سونس على فخاص بيه المرة هذه زدنا وتحصلنا على 5080 باغ لا سويت جينا انوت بايمون اللي هو شنو ريباراسيون دون لو ماغازان باش نقصو منين اسكو من 4467 لا من السولد اللي تحصلنا عليه اللي هو 5080 كي باش نقص والمونطون باش ينقص سولد جديد باش ينقص مع 5080 ولا 5023 داكور اي بوي في ليبيلي نتاع 272 هنا il s'agit de faire une bonne phrase نعملو ستركتور نتاع اون بون فراز الاخرين هاكم ساهلين هنا اش قال لنا نوتر كليون مسيو وجدي نوزا فيرسي اسكو باش نهزوها كيف ما هي بيان سور لوج على شنو صار شنو هي الحكايه نلقاها هي حكايه فيرسمون معناها ان كليون il nous a versé شكون هو الكليون هذا سي مسيو وجدي دونك نعمل فورمولاسيون كوريكت دون فراس شنو نقول مثلا فيرسمون دان مونطون دو لا بار دو كليون مسيو وجدي واحد اخر ينجم يعمل فورمولاسيون اخرى يحكي لنا بها شنو اللي صار لا ناتور دو لوبيراسيون مش لازم تكون نفس الجمله هذيا بيدها D'accord. Et le mohem, le commencement, c'est toujours avec un nom. Bien sûr qu'il y a un versement, mais il y a une fois qu'on attend la flousse. D'accord. Le montant, c'est qu'il y a une caisse. Nous passons à la solde autre. Et ainsi de suite, jusqu'à la fin de l'exercice. Mais, nous passons à la dernière opération. L'opération 28 qui m'a trouvé, ma femme est l'opération 1 qui sort. Chouf, je vous dis. Je vous dis paiement du salaire des employés. Femme En deuxième lieu, je m'écoute quittance d'électricité. Il y a quittance d'électricité ou il y a une quittance d'électricité. Donc, une quittance, nous ne sommes pas obligés de faire normalement normalement que je dis une quittance. Je vais faire un paiement. D'accord? Et donc, allez, je vais faire paiement de la quittance d'électricité. Et autre chose, je vais dire vente au comptant. هكا لا هي ناقصة لا بها حتى شيء. وديجا حاضرة avec son nom. Vente au comptant. Donc, il y a une vente au comptant, il y a 1256 mais tout à fait débit. Il y a un nombre de paiements, bien sûr, le paiement, il y a un crédit. D'accord? Et par la suite, comme si ça c'est la. Oui. Oui. جوش نقول مدام الاخرين زوز تعملوا فرد نهار من 28/2 صحيت هذه هي الملاحظه باش نكملها انا كنت نقول بس اسمع شوف كي تبدا في نفس الدات نتاع الاوبيراسيون مثلا هذيا كيما كنت نحكي لكم فيها ترواز اوبيراسيون فرد نهار جي لو شوا اونتر دو تكنيك سهلين ما فيهم حتى شيء يا اما جو بريزيرف ليكريتور توجور دو لا ميم دات معناها 28/2 وين فما paiement de la quittance d'électricité كيف كيف نكتب 28/2 وين فما vente au comptant كيف كيف je note 28/2 وإلا j'utilise tout simplement des tirés معناها كتيري راهو مفهوم très clair معناها les deux dernières opérations صاروا le jour نتاع le 28/2 d'accord
Donc, هذه الملاحظة اللي حبيت نقولها لكم. Et puis, comme si عملنا البارتي الأولانية متاع الخدمة متاعنا اللي هي عندنا دي مونطون, نظمناهم, عملنا لهم كلاسيفيكاسيون سواء في الديبي سواء في الكريدي. إيش بقى؟ بيان سور احنا نخدمو في الكونتابيليتي, واي نوع في الكونتابيليتي راهو لازم يدوات اتر اشفي يدوات اتر كلوتوري بار لا ليني دي توتو, معناها كي يبدا الجمع نتاع توتال بيان سور نقولو له دي توتو داكوغ. دونك اذاك علاش عندنا انا ديما نسميهم la dernière ligne اللي فيها لي توتو et l'avant dernière ligne كيما تراو. D'accord. Ben, je n'ai pas l'utilité là. La technique, comment j'ai eu noir maradoukum. Ben, la technique, c'est que je dois additionner les montants et les géonifiés de débit. Je dois additionner les montants et les géonifiés de crédit. Mané à la colonne crédit. Et l'inelka akbar men l'écher, c'est que je le note. Fait tableau, fait l'exercice 3, qui est normal que l'addition les montants débités, j'ai uni 7950,370. Les montants crédités, puis j'ai uni dans la valeur 2307. Alors, qui est le plus supérieur? Est-ce que 7950 ou elle est 2307? Bien sûr, 7907. La colonne dernière, il y a la colonne des totaux. Je note le montant le plus supérieur, mais le débit ou le crédit, ou nectbo dans les deux colonnes. معناها في الكولون نتاع الديبي في اخرها وفي الكولون نتاع الكريدي في اخرها هاكم تراو 7950 مكتوبه دون لي دو بارتي داكور. تقول لي alors que la colonne نتاع الكريدي ماهوش المونطون نتاعها 7950, هو المونطون نتاعها صحيح 2307. احنا هوني نستعملوا استيوس صغيره اللي اون نوت تيرم تكنيك اون كونتابيليتي نسميوه سولد ديبيتور. Déjà, هو تحصلنا على سولد داكور, هاكم تراو فيه منين تحصلنا عليه, من ديرنيي مونطون سي فو فولي هاكا من الكولون اللي كي ايتي اجوتي اللي هي سولد, هاكم تراو فيه 5643. Ou n'achdem une avant-dernière ligne kif ma traou feha pour faire l'équilibre. Alesh, les montants li huma crédité jiouni 2307, qui yena yibda andi, si vous voulez, 5643, ken jmahoum ma 2307, yatiouni, ahouka le montant li ktibtou man ouwel marra, li huwa 7950. D'accord? Ben, madame? Oui. مدام الحق ما فهمتش كيفاش عملنا لي كالكول. اي داكور با سوسي نعاود لك. الله على اكبر. باهي قلت لك بيان سور البارتي الاولانيه كانت كلاسيفيكاسيون نتاع لي مونطون ديبيتي والا كريديتي. نتعدى للبارتي الثانيه بالطبيعه لي مونطون اللي كي بعد ما نعمل لاديسيون نتاع لي دو كولون اللي فيهم لي مونطون ماهمش باش يجيوني قد قد. تجيني واحدة أكبر من الأخرى. داكوغ؟ في الإكزرسيس 3 شنو تحصلنا على شنو؟ كان كل واحد فيكم ياخذ كالكولاتريس أتاو تشوفوا لي ريزولتا. برغم اللي هما هاهم لي ريزولتا مختومين. معناها لي مونطون اللي في الكولون دي بيب كلهم يعطيوني توتال متاع 7950. الكولون متاع لي مونطون اللي موجودين في الكريدي يعطيوني أن توتال إيغال أ 2307. لهنا كيفاش نعمل؟ وانا قلت لك لي تابلو في الكونتا لازمهم ديما يوفيو باكيليبر ما بين ديبي اي كريدي. داكور؟ المونطون اللي دام سمحني وي تحت في الكولون شو اسمه مش ديبي داخل واحد كريدي اي 7000 واش زاد اللوطه اي صحيت. هاني قلت لك كيفاش نخدموه هذاك, منين نخدموه منين نخدموه. J'ai droit نكتب le montant اللي هو qui est le plus supérieur. هاكا ديجا شوف انت تحت التابلو شنو الملاحظه اللي انا كتبتها لكم. Total débit est supérieur au total crédit. Donc on est en train de parler حاجه اسمها un solde débiteur. شنو هو solde débiteur؟ شنو معناها solde؟
هو سيت مونتور. بعد ما انا كوميرسان معناها سي فو فولي بعت ايتو و معناها دخلوا لي فلوس مع السولد الاولاني اللي هو ديجا عندي داكور مع مسيو فلان الفلاني اللي جاب لي فلوس اللي خلصني في 1000 جو بونس في 768 شنو صار ولا عندي فلوس في الكاسة داكور ما كان فلوس هذيك شنو اللي صار شنو اللي صار فما دي مونطون وين مشاو مشاو للخلاصات مشاو للديزاشا داكور كاينها اكسولد هذاك المونطون اللي هو الديبيتور مانيش خاسر فيه علاش على خاطر سي تان مونطون نت منين من ديجا مونطون معين موجود في الكاسه بعد ما نحينا سي فو فولي لي بايمون بكلهم هاو شنو اللي بقى لنا ان طون كو سولد نت عباره سولد نت هذاك داكور فهمناها كيفاش جات 5643 شنو قصتها هذا سولد نت نعبروا عليه بان سولد ديبيتور كي يبدا ديبيتور نفهموا راهو اللي ديبي ايدي سوبيريور للكريدي معناها سو كوميرسون il n'a pas de problème ما عندوش مشكل داكور alors شنو نعملوا ديما نغلقوا التابلو نتاعنا بالليني معناها في راهو في اي ميثود هذيا الليني الاخرانيه والليني اللي قبل الاخرانيه راهم مهمين على الاخر معناها قلت لك بمنطلق كونه في الكونتابيليتي لازم يكون عندنا ايغاليتي ما بين لي توتو ايغاليتي ما بين توتال نتاع الدي بي وايغاليتي ما بين التوتال نتاع الكريدي منين جبتها انا 7950 وعلاش مكتوبه دون لي دو بارتي على خاطر تبعت كونه يقول لي انا هو التوتال اللي اكبر التوتال اللي اكبر هو اللي نحطه في الجهه لي توتو معناها هنا جمعت لقيت التوتال نتاع الدي بي عطاني 7950 والتوتال نتاع الكريدي عطاني مجموع نتاع 2307 انا هو اللي نكتبه لو بلو سوبيريور است كو جو نوت 7950 ولا 2307 7950 voilà et que شنو اللي عملنا alors que est-ce que réellement في الكولون نتاع الكريدي عندي انا كي نجمع l'ensemble des paiements ou l'ensemble des achats باش نلقاهم 7950 bien sûr les bien sûr les كاين انا je vais additionner 567 89 187 56 ou 1360 ou 46,200 كي باش نجمعهم باش نلقى 7950 bien sûr non je vais trouver un montant égal à 2307 d'accord كيفاش باش نعدل ليكيليبر وباش نخلط ل 7950 قلت لك فما حاجه اسمها ce qu'on appelle donc obligation d'ajouter l'avant dernière ligne اللي تراو فيها اللي اسمها un seul débiteur معناها باك كي نجمع 2307 اللي هما réellement المونطون نتاع الكريدي مع السول débiteur اللي لقيته هو 5643 وقتها réellement تولي موجوده 7950 et de cette manière le commerçant راهو ماهوش perdant il est gagnant علاش على خاطر يحكي لنا على حاجه اسمها سولد ديبيتور معناها الديبي نتاعو طالع معناها المونطون اللي هو دخل للكاسه اكبر من لي مونطون اللي هو خلص بهم est clair l'idée هي مدام واضحه D'accord. Madame, on est le seul débiteur, on s'en hobie le différence d'une voilà. crédit. Très bien. Puis je n'aime l'équilibre, mais bien les deux parties. ما بين لي دو بارتي باش نعرفوه رابح ولا خاسر هو فكر تيرم تكنيك هذاك كي يقول لنا سول ديبيتور ديجا كلمه ديبي شنو نقولوا عليها احنا ديبي ديبي معناها المونطون طالع صافا والكريدي معناها اون فار ترونشي معناها لو كوميرسون ايلي بيردون كان جاتنا سولد كريديتور رانا ما نحطوهاش في الكوتي نتاع وين فما الكريدي كولون كريدي رانا نحطوها بالجهه المعاكسه اللي هي من جهه الكولون نتاع الديبي تولي ما عادش اسمها اس دي تولي اسمها اس سي نفهموا اللي لو كوميرسون ايلي بيردون داكور معناها ديما بالعكس بعضهم يمشيو سولد ديبيتور هاكم تراو فيها محطوطه ديما في الكولون نتاع الكريدي باش نعدلوا بها داكور مدام ديجا نورمالمون هو معناها بال
سولد نعرفوه بالسولد معناها كان السولد في الاخر خاطر يطلع لي بوزيتيف معناها راهو نورمال ديبيتور كان نيجاتيف راهو كريديت صحيت وقتها نمشي وين نحط في البارتي اللي فما في الكولون نتاع ال ديبي داكور بفما ملاحظه لهنا لازمني باش نقولها لكم بارفوا في لي زيكزيرسيس من النوع هذايا نجم تكون فما هكا كيستيون بييج ولا اون بيتيت استوس مثلا كان يقول لك ما نعرفش انا يقول لك بايمون بور امبو افيك شيك بانكير فهمت افيك شيك بانكير اسكو كي يقول لي افيك شيك بانكير عندها دخل في البريزونطاسيون هذه اللي احنا قاعدين نخدموا فيها مثلا يقول لي بايمون دي امبو افيك شيك بانكير دا مونطون ايغال ا 200 دينار اسكو 200 دينار ليش تبع كونت صحيت ماهيش تبع الكونت كيس جمله واحده معناها تعمل روحك انت مريتهاش داكور خاطر كان معناها باش تدخلها باش يخلوفك وي باش تعاود نعاود لك ليكزامبل هذا مثلا قلت لك كان جيت في معناها ليكزيرسيس فما اون اوبيراسيون تقول لك بايمون دي امبو افيك ان شيك بانكير ولا غيره à un montant de 200 dinars. معناها عندها دخل payment. معناها normalement je peux pas faire. معناها باش normalement راني نزيدها في الكريدي. هكا ولا؟ est-ce que هو قال لي en espèce باش انا نزيدها في الكريدي؟ ما قلنا كي يقول لي espèce معناها يحكي لي على الكونت كاس. اش دخل الاسبيس والكونت كاس في البنك؟ هنا يحكي لي على كونت اخر ماهوش كونت كيس يحكي على الكونت بنك فهمت اي فهمتك دونك ما نحطيش جمله ما نحطهاش صحيت ما نحطهاش جمله واحده داكوغ اي بي عايش بي جو باس وي معناها نحطو كان اللي عنده علاقه بال بيان سور تحط كان اللي عنده علاقه افيك لو كونت كيس داكوغ معناها انت من الكلام تفهم راك اللي عنده علاقه من اللي ما عندوش علاقه اوكي ميرسي جو باس على ليكزيرسيس 4 معناها بلي فما ملاحظه اخرى لهنا في ليكزيرسيس 3 شفتوا لي دو مانيير اللي نجموا نخدموا بهم معناها هاكم تراو نحي مثلا الكولون سولد وقتها راني نخدم في النوع الاولاني اللي شفناه قبيليك التراسي اللي هو كولون ماغي معناها كونت كيس ا كولون ماغي فهمت كان قالنا افيك سولد راني نخدم التراسي من النوع هذا هاكم تراو فيه وقتها نزيد الكولون ديرنيير اللي هي الكولون سولد است كلير ليدي معناها هوني كاين نخدمنا لي دو تراسي او ميم طون داكور مدام ما قالكش هو هوني زيد سولد شوف ما قالناش هو ليكزيرسيس انا جي شوازي دو ترافايي سي فو فولي ليكزيرسيس 3 افيك كونت كاس ا كولون ماريي وكاين زيد خدمناه افيك كونت كاس ا كولون ماريي افيك سولد داكور انا قلت لك انا انت كي قلنا لنا مثلا ليكزيرسيس في الدي اس ترافايي لو كونت كيس ا كولون ماريي اسكو باش نزيد الكولون سولد لا لا اذا نحكي على التراسي الاولاني اللي شفناه قبيله فك الفيشي داكور كان قال لنا ترافايي لو كونت كيس ا كولون ماريي افيك سولد رانا شنعملوا اون فا اجوتي الكولون الاخر الكولون الاخرانية فهمت معناها انا حبيت نقول في المسود نعم سامحني سامحني معناها كاين خدمنا لي دو تيبولوجي او ميم طون داكور جست نحكي على ليكسبليكاسيون راني نحكي على ليكسبليكاسيون كهو معناها كان احسبوه نتوما هذا مثلا احسب فما العنوان كونت كيس ا كولون ماريي ا كهو هوني انت غطي البارتي اللي فما سولت الديرنيير كولون كان قالنا اخدم افيك كونت كيس ا كولون ماريي افيك سولد وقتها نزيد الكولون سولد فاهمين ولا لا اما سولد نخدموه هكا ولا هكا مثلا حتى في البريون جوست ما ظهروش في التابلو باش
نفهم ما عندك علاش ما عندك علاش تخدم فيه. تحب انت تزيد باش تتاكد تخدمه في البرونيون باش تلقى روحك سول ديبيتور هذاك طلع لك صحيح ولا غلط هذاك نمشي معاك نتفاهم معاك هكاك داكور اي صحيت باه Je passe directement à l'exercice 4. Hey, j'ai choisi de le travailler avec, si vous voulez, la technique compte, caisse à colonne séparée. D'accord? Donc, séparée, c'est très simple. Alors, je n'ai pas la méthode de dire que l'oula ou la thénia ou la thétha, alors toujours je vais recevoir les mêmes résultats. هنا في séparée, je n'ai pas fait la correction de l'exercice 4. Je vais vous dire qu'il y a Les éléments les plus importants sont débit et crédit. Et allez séparer. Les opérations qui ont une relation avec débit sont travaillées à part et les opérations qui ont une relation avec la partie crédit sont travaillées à part. Je vois tout qui fait la séparation. Manéha, les dates ou les libellés ou les montants les ressources débit d'emmener à la roue ou hasina date ou libellés ou les montants les ressources partie crédit à la roue c'est pour ça qu'on nomme si vous voulez compte caisse à colonne comment séparer d'accord notre directement fait l'exercice 4 qu'il a la première opération t'hakili ala un gros montant si vous voulez avec un libellé spécifique spécial un colulu solde à nouveau à comme 11300 وين محطوطه في البارتي ديبي et puis il rejali avec les verbes je défile rapidement chose femme acheter verser reçu payer شفت انا ردهم en nom نمشي في l'opération du 13-11 achat au comptant de marchandises يا اما نكتب او كونطون والا نعمل اشا دو مارشانديز تو سامبلومون وبيان سور كل ما هو اشا كل ما هو في الكريدي معناها اوبيراسيون دو 15 11 شوف فما كيف كيف ترجع لي بليزيور اوبيراسيون دون اون ميم جورني اشا او كونطون دون تابل هنا قال لي اي 6 شيز انا نجم سوا نقسم اللي بالي هذا مع بعض ولا نخدمه كامل انا اخترت باش نقسمو نشوف شنو صار اللعبه في لي بيليرا عملت اشا دون تابل راكم تراو فيها المونطون تاعها 105 400 حبيت نخدم بالتيري اش معناها معناها شرينا فرد نهار اللي هو 15 شو شرينا 6 شيس بيان سور 6 اللي ملتيبليي في 24 200 مش نتعدى نكتب 24 200 Donc, 6 fois 24 200, t'as 145 200. D'accord? Et je fais l'opération tel 15. Elle est vente au comptant de marchandises. D'accord? Avec le coût de vente, le coût de montant, je disais, d'un affluent, elle caisse. Donc, avec aller de l'autre côté, je note le côté débit, bien sûr. 15, 11 ventes au comptant de marchandises. Opération 16, je fais ma achat de fourniture d'emballage. معناها تتحط في الكريدي 18-11 versé à monsieur Nasser le fournisseur احنا on a versé un montant معناها احنا باش نخرجوا فلوس من الكاسه هذاك علاش versement مثلا d'un montant à monsieur Nasser montant 1376 puis 19-11 payé pour frais d'expédition de marchandises كل ما هو paiement كل ما هو encore une fois Je vais retrancher une montante de la caisse. D'accord? Et on a fait l'opération Tawa, on était à 22-11. Je crois reçu, je dois aller, réception. Reçu de M. Elias, notre client. Et qu'est-ce qu'on a reçu? Je me dis, réception, d'un montant de la part de notre client, M. Elias. Ou est-ce que réception d'un montant de M. Elias? Qu'est-ce qui fait? Elle m'a fait une bonne structure de la phrase. D'accord? 23-11 نرجعو كيف كيف من الكوتي متاع كريدي علاش خاطر تحكينا على بايمان بايمان متاع شكون او منويزيي بور لاجونسمون دو ماغازان دونك نجم نكتبو بايمان بور لاجونسمون دو ماغازان بايمان دو منويزيي دونك احرار المهم نكتبو اون بون ستركتور دو لا فراز 24-11 شقالنا اشتي Achat, معناها نفهم اللي انا راني c'est une charge c'est une partie voilà c'est un montant qui va être retranché du crédit
دونك اشار دي فورنيتور دو بيرو نجم نزيد كلمه او كونتون والا ما نزيدهاش بات سوسي نفهم كل ما هو فما او كونتون معناها في احنا في الكيس صحاح انكسي أو معناها نحكيو على انكسمون معناها فلوس دخلناها سويت اكوا سويت ا دي فونت داكور هذاك علاش نرجع مره اخرى للبارتي نتاع الديبي 29 و 30 لي دو ديرنيير اوبيراسيون شوف في ال 29 شفام كيف كيف فما دو اوبيراسيون اللي صاروا فرد نهار في 30 فما دو اوبيراسيون اللي صاروا زاد فرد نهار كان في ال 29 11 اشا دان اورديناتور نحط تيري والا جو نوت 29 11 انكور اون فوا البارتي الثانيه هي نتاع ال 29 11 شنو ريغلومون دو فورنيسور مسيو علي داكور Les deux dernières opérations, بالنسبة لل 30-11, كيف كيف, باش نلقاهم وين, dans le côté crédit. علاش, خاطر, partie 1, فما un paiement de salaire d'un employé, employé واحد, d'accord? Et, en dernier lieu, il y a une opération de règlement de quoi? De frais de transport de marchandises, d'accord? Donc, comme si je terminais la première partie du travail, Chamalt, une bonne classification des opérations. Ah, comme des opérations, si vous voulez, li, b'nisba le parti débit, n'alqahom quatre opérations. B'nisba les opérations, m'ta'a, le crédit, n'alqahom plus que quatre. معناها يقول واحد معناها البارتي كريدي اللي هي باش تطلع لي المونطون نتاعها لو بلوس سوبيريور على البارتي ديبيتي داكور ما نجموش نقولوا هكاك سوف سي اون في ان انسامبل دو كالكول كالعاده التكنيك نتاعنا اي تري كلير اي تري نت سي كوا سي داديسيوني لي مونطون ديبيتي انكور فير اون اديسيون دي مونطون كريديتي دونك باش نلقاو في لي مونطون ديبيتي نحسبوهم نلقاهم ils ont la valeur de 14419 Les montants et du huma crédité, bien sûr, ma homme, 14419. Brahma dit le 40, on a un total égal à 8906. Alors, de même, qu'est-ce que je vais mettre pour le total débit et le total crédit? Le total débit ou total crédit, on mettra de moufar d'ouakt. On a dit qu'il y a tout directement dans les deux parties. D'accord? On a fait total débit ou total crédit. Bien sûr, n'alqa 14419, il est plus supérieur les 8906, avec Alej Pour faire l'équilibre, bien évidemment, je dois ajouter, absolument, je dois ajouter l'avant-dernière ligne, il y a un abro aléha, solde débiteur, d'accord? Qui fait chakitu? Bien sûr, le total débit, nahimeno total mta le crédit, D'accord, اللي هو التوتال نتاع لي مونطون كريديتي باش معناها 14419 soustraction de 8906 je vais trouver un montant égal à 5512 qui نجمع مع réellement le montant qui a été crédité voilà les montants qui ont été crédités نلقاهم عطيني une valeur égale le total débit اللي هي 14419 D'accord معناها le fait de travailler avec l'une des trois méthodes alors finalement il va nous donner le même résultat oui avez-vous des questions donc de cette manière عندي سؤال صغير allez-y les trucs كيف قلنا وقتاش نعرفوا هو il est gagnant ولا قلنا كيف نلقاو solde débiteur في البارتي نتاع الكريدي دونك هو رابح اخي قالت له ايه كيف تبدا كيف نلقاوه نيجاتيف راه خاسر شنو هي اللي سوبوزي نلقاوه نيجاتيف معناها لو تيرم معناها شفت لو تيرم من سول ديبيتور نوليو نحكيو على حاجه اخرى اللي هي تنتقل للكوتي الثاني شنو هو الكوتي الثاني اللي هو وين فما صحيت المونطون محطوط في الكوتي نتاع الديبي وقتها نوليو نحكيو مع سول ديبيتور معناها نعملو انتربريتاسيون صغيرة كي يبدا سولد ديبيتور معناها الكوميرسون ربح كي يبدا سولد كريديتور معناها الكوميرسون إلي بيردون داكور ونلقاوه نيجاتيف ونحطوه نيجاتيف صحيت اي نحطوه في البارتي اللي هي تخص الديبي داكور معناها كلمة من الاثنين مي
مي جينيرالمون راهو لو سول ديما نلقاوه ديبيتور داكور علاش على خاطر معناها اون انتربريز تخدم نورمالمون حتى كان ما كانش عندها هاللي فالور هذوما مثلا 5500 والا 8000 والا كيف ما لقينا قبيليك لوتر مونطون اللي في ليكزيرسيس 3 معناها ينجم يكون عندها ان تيل مونطون حتى اللي اظرف منهم راهو حتى اللي اصغر اغزر انت كيفاش بدا هو سولد نوفو نتاعو ب 11300 شوف قداش عنده سولد نت ولا من كثره الخلاصات ولا 5000 512 d'accord mais dans l'une des cas راهو معناها parfois نجمو نتيحو بان سولد اللي هو يكون كريديتور انا كي ده سولد كريديتور وين لامبلاسمون نتاعو باش نجمو نعدلو لي دو بارتي بيان سور باش يكون في الجهه المقابله اللي هي في الكوتي ديبي معناها هما يمشيو ديما راهو عكس بعضهم شد عندك سولد ديبيتور هاكا يتحط في الكولون نتاع الكريدي والسولد كريديتور يتحط في الكولون نتاع الديبي d'accord ديجا مدام انا تقول عليه انت تسميه مع اللي قبله يطلع لك التوتال نو فوالا اوكي دونك دو سيت مانيير اون ا تيرميني بيان سور نوتر سيري بالنسبه للدي اي اس شنو اللي باش يجينا بيان سور باش تجينا سي فو فولي des exemples, une analyse, معناها comptable, كيما اللي شفناها, bien sûr, على décompte, اللي احنا ريناهم راهو, peut-être la formulation نتاع الفراز تكون هي اللي متبدلة شوية على اللي قاعدين تراو فيه في الاكسرسيس 1 et 2, d'accord? مي حاجات مش اللي احنا ما قلناهمش, حاجات اللي قلناهم تفرق شوية ما بين ساعات un étudiant attentif ou un étudiant أقل معناها attentivité, si vous voulez, d'accord? Ou bien sûr, je dis la question 3 ou 4, manéha, wahda fihom, un mélange, manéha, y a un commerçant, y a un informaticien, ou un designer, haja, extrait, bien sûr, m'te un ensemble des opérations. Or, zel enti, belé, kif tra les opérations, l'kulhom, exercice 1, 2, 3 et 4, manéha, t'koul, manéha, kayinhom, la même chose. Mais j'non, wali yifraq, houa la question, ra. Houa li farraqna, houa la question. D'accord? Par la suite, شنو اللي باش نجمو نلقاو نجمو نلقاو زيدا اون بوتيت كيستيون دو كور كيستيون صغيره اللي بها هي باش نعدل نقول ونعاود البارام داكور معناها باش نختار دي زوبيراسيون سي فو فولي بهم هما نخدم ان اكزيرسيس تويت شويه كيما اكزيرسيس 1 و 2 وباش نختار دي زوبيراسيون لهنا مثلا راكم شفتوا انت الاكزيرسيس 3 قداش فيه من دي زوبيراسيون فيه 8 ليكزيرسيس 4 اطول شويه ينجم البارام مثلا كل اوبيراسيون نبدا نمشي مثلا خلطت نعرفش انا 18 سور 20 خلطت 18 75 سور 20 لازمني اوبليجي نحط اون بوتيت كيستيون اللي باش نجم نسكر بها كل 25 مثال هذا عطيت مثال داكور افيفو كومبري دونك كيفاش باش تجينا ستكتور واضح وي احكي سوي احكي معناها دوز اكزيرسيس مدام اي انا قلت لك دوز اكزيرسيس افيك لاجو دون بوتيت كيستيون ماهيش باش نضيع لكم وقتكم ساعه ونص معناها حاجه مش كيف على الاخر لي فماش دي كيستيون دو كور لي كي ميريت لا ديسيرتاسيون اي لو ديفلوبمون معناها اون بوتيت كيستيون باش نجمو نجاوبو عليها بحسب مقدوركم نتوما والحسب الفهم اللي فهمناه مع بعضنا داكور اي داكور ميرسي معناها ساهل حتى كان هاكم تراجعوا الكور ماهوش حاجه صعيبه راهو هاكم ريتوه وكله معاكم نتوما معناها فهمناه بكله هكا ولا لا اي مدام مدام بلي معناها في الدوار ديما باش نلقى ان سولد ديبيتور بيسك ما عملناش ان اكزامبل في سولد اي ينجم يكون اي ينجم يكون ينجم يكون ديبيتور معناها جينيرالمون جو دون الحاجه اللي لي ستوديون اللي قراوها داكور بلي واضح مدام عايشك ميرسي دونك افيفو دوتر كيستيون Mm-hmm.
دونك عندكم كل شيء عندكم الكور عندكم لي كوريكسيون هاكم شفتوا عندكم السيري دونك بعثت لكم الدنيا الكل دونك سي فو نافي با دو كيستيون است كون بو ميتر فان بور سيت سيونس وي مدام D'accord. Je pense que l'examen est daté de 2 avril. D'accord. Examen, madame. Je veux dire, c'est un examen pour moi. Ok. Merci. D'accord. On va parler de DS. Ok. Il est daté de 2 avril. D'accord. D'accord, madame. D'accord, madame. Ok. Donc, si vous n'avez pas de questions, est-ce qu'on peut mettre fin pour cette séance? Oui, madame. Madame, okay. Oui. Juste l'achle. Oui, allez-y. Le problème dans le crédit, il reste le total crédit, hein, le total débit. Anahaya, samahni. Juste le restart sur le tableau. L'exercice 4, tu as dit? Oui. Oui, le restart, c'est vrai. معناها انت بالنسبة للفرق مع كلمة توتو هكيكا أيه. علاش الاخرى كتبنا فيها خاطر لا ستركتور متاع التابلو تعطينا لهنا لا سيباراسيون ديبي هكريت وحده توتال ديبي اوبليجي باش نخدموه وحده اي الاخر عطانا معناها في الاكزرسيس كات عطانا نخدمو زيد الكريدي وحده داكور الور كو في الماريي شخدمنا جيتنا الكولون ديبي والكولون كريدي بجنب بعضهم اوكي خاطر التوتال كريدي لقيناه 8000 كيلك معناها مش اي ما فسرتها اذا قلت قلت لازمنا نحطو لو مونطون اللي هو بلو غران هكا ولا لا اوكي عدلناه باش بسول ديبيتور قلت لافون ديرنيير ليني عندها اهميه كبيره داكور ميرسي بوكو Sinon, oui. Ah, madame, tout est clair. Tout est clair. Donc, je vous remercie comme Zina. C'est bien. Merci, madame. Merci. Bye bye. Bye bye.